دلپل۔ او۔ مرچ ما پیر بشک ءَ ہوٹل ءَ گندگا نہ، کریم کئیگا۔ کریم کئیگا ما اشکو ابرم اشتی بیمار ایں۔ اشکنوشی کراچی ہم شتا بزگ۔ او ارے نا۔ پدا اتکا یا نہ اتکا؟ ما ور نزاناں، بلے ما اشکتا بیمار ایں۔ ورچے اشے نرویں حالے نگرنے؟ ما زانے چونے؟ ہاں۔ ما چو بیمار بگنداں، منی دل چو دگو وڑا بی، پورا دل منی کپی، میں یکے بیمار ہے کہ پر سرا برو آنا، ہمے وڑا بی، بلے تو شے گاں رویں چارنے و مرچی رویں چارنے۔ ما اشاں دلا ڈاٹ کن، دلپل رویں چارنے شترے نا۔ میرے پدا گلا کن۔ چار نا، مریض پدا بیمار چار کا ثواب ہے۔ او، پدا مارا بگندی وش بی بی گوشی، من چارگا نیاتکگاں۔ ادا چہ شریں گپے تو جا۔ او، میرے مرچی رویں چارنے رویں مرچی؟ مرچی چارنے آؤ۔ ہم چارنے آؤ۔ کجا باغا نشتا؟ آ من جانتا خانے باغا کہ بیگا رو ہمودا گواتے ورگا۔ گڑا باغا بی بریں، بیگا ہمودا نندی باغ سرا اشی زیادہ نشتا۔ ہاں، ہمودا؟ او بلے بیمار باغا بریں چیا پانگے مرچی جستی و پدی ہو کنے کہ باغا چیا تو پانگے۔ بلے جستا تو ہی بکا ہو۔ شر، شر، بریں؟ بریں، بریں، آلے گرے۔ ہاں، بریں، بریں۔ یا اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ انگو، انگو، ناک پیر بخش تو جوڑے؟ وشے۔ وجہ جوڑے۔ شکر ایں، جوڑے، شما کائے؟ من ہاں۔ یا برے صبر کن، ترا گوشے مکائیں۔ ہاں، چون شما؟ الحمدللہ۔ برابر، برابر۔ الحمدللہ، شما کائے؟ ما واجان، تی ہمسائے۔ ہاں، تو؟ من دلپل آں، دلپل۔ او، جوڑ وشے۔ الحمدللہ، مرچی ما اتکیں تی حال گرگا تی باش، تو حالاں بدے، گوشی تو بیمار بیتگے، تی طبیعت چونے؟ تو پہ شر نئے، کراچی ءَ شتگاں، درن داتا پیشیا، معدہ سیٹ نئے۔ او، معدہ ایں، ہاں۔ معدہ بلائیں بیماری ہے۔ ہاں، چم بھی سیٹ نئے، نیم گنداں۔ نیم گندے۔ ہاں۔ ما گندا مرچاں تو کریم کے ہوٹلا ہاں، ظاہر نہ بے۔ ہاں، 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 گندے۔ اشی شی گلاس اشی کجا اے شما ہے؟ ما چماں ترا درویتا۔ ہاں، بس دا گیا چماں درویتا۔ ہاں، انسان بیمار مبا۔ ہرچی وقت ہاں۔ تی، وقت تی بچکندگ بلے ہمایا، ہما کسانی ہے گا ہاں، ہاں۔ کندتا۔ ہاں، ہاں۔ دیکھا جوڑ وشے۔ الحمدللہ، مرچی ما ترا یاد کو، مگر طبیعت چاریں تو پدا کائے ہوٹل گلا کنے اللہ سا۔ مالک کے۔ ہاں۔ تئی میں بچکندگ مارا یاد کائے۔ مارا ظہیر بتا۔ ہاں، تی کندگ یاد کائے۔ گڑا مسئلہ تی چیئے بیماری ہے؟ بیماری معدہ ہے، ڈاکٹر داتا من گولی۔ بلے۔ ہاں۔ یہ گولی نی بغیر شیرا نباں۔ بس شیرا ڈب کشی موار۔ و زیادہ شہ معدہ ڈبک والا شیراں برتگاں۔ بلے، ہاں، بلے، اے گپ راست گوشی ہاں۔ ڈاکٹر۔ اے نہ ادری کیمیکل مرچاں شانی کیمیکل بریں ڈنی ملکاں بنگیں۔ اے ڈبک والا شیر نا، ہاں۔ ایشاں تو برے مزید ترا پاد دردی و معدہ ایگی۔ راست گوشتا۔ ماشا من واسا پسکے پٹے، پسے، پسے شیر وراں گولیانی گوما۔ بالکل۔ پس نیشن بازارا۔ بلے، بلے، تئی واسطہ ما پس چون پٹیں، پیر بخش؟ پس ہستے بلے پس گران ہے وجہ۔ چچو یک مشی کم شیر بدن تو بلے شیری ہے مبی۔ پسے انو یکے ہستے شیری شرکیں پسی شیر ہاں۔ ہون داں۔ تقریباً یہ گلاس ہے، سے سے گلاس پر شیئے داں۔ آؤ۔ شی بلے قیمت کمو گران کتا تر چچو؟ گنجائش کا 50,000۔ اے گران کمتری 30 40 ہزاری کی بیچارے۔ 40 ہزاری تو کی؟ آپ وا؟ ما ہو، ما، ما۔ تو کوئی 40 ہزاری یکی کرا۔ است قاسم نام بچکے یا، ایکرا ہستے نا۔ ہو۔ من ترا ہما ایکرا ٹائم نہیں۔ ٹائم نہیں وجہ تے واسطے کارے پسی پریشان مبی۔ پیر بخش مارا چو دل نبی۔ ہو۔ شما تکلیف ہے، ہمیں تامانا گوما بکنے، پس کے مچی پا ما بزیرے۔ بلے، بیارے۔ بلے۔ تو بلے ناکو ادا ملک سرا ون نشتگے۔ من چک نے لوگا، چک منی ناشرا نشئیاں، ہر وقت بری ہاں۔ پولیساں کایاں گینٹا ٹوکاں، بری ہمسائگاں، بری دزی کناں۔ او، تو نو مجبور ہے باغا وپانگے؟ وپانگا، تو ہاں۔ چماں چوڑ شر گندے؟ نیم گندا، نیم گند۔ ہاں۔ پورے نہ گندا۔ نیم گندے و نیم نہ گندے۔ ہاں۔ اڑے۔ ہاں۔ گڑا ما کارے پس تی واسطہ۔ زراں بزیرے۔ ہاں۔ ترا تو بشکن زر بلے۔ نہ، نہ، زراں بزیرے۔ ہاں۔ ہاں۔ بلے شر کے نہیں بی بی من دو ٹیم با شیر بدن تا گولیاں وارا۔ ترا سے ٹیم با شیر داں، سے ٹیم با۔ شر، شر۔ ہمیں ثواب کارا بکنے۔ شر، شر۔ گڑا من تو مشا رویں۔ میرے ما پد ناکو پسا کارے۔ شر، شر۔ من ما انو کار نہیں گڑا۔ شر، دیر مکن اللہ شمارا۔ شر۔ نزدیک آئے دم ساگی کرے مزید نے کائیں۔ شر، شر۔ بنند، بنند، ہاں۔ شر۔ اللہ تی کاراں شر بکن۔ کیا دلپل؟ شر کہ حقاں، منی پسی کار ابزاں اتکاں، اے اللہ پرشتہ کو دو دانم دیم آورتاں۔ شر بی من بی پسی لوٹتا کہ گولیاں وران و بغیر شیرا نباں۔ پسے، پسے درگیجگی، بلے دگہ ایڈیا آئی ہاں۔ انو اے بزیں پس ترا معلوم چی چکا ہاں؟ ہاں۔ 50,000 آیاں۔ او کو؟ گڑا مارا ترا کمیشنے اوں کشگی ایں۔ ظاہر ہے۔ ہاں نا۔ منا ترا چیزکے لوٹی۔ چیزکے لوٹی، عید دپی میں گد سجا درزیا بند، چمپل مارا نہیں۔ منی چمپل سستگاں۔ او، زانے چون کنے؟ ہاں۔ گنڈکے تشترکے جاگے چاریں۔ زور نہیں دی، نزاں، اشی چم ہوں کمزوراں۔ آن کجا پٹی تی کہ نرے یا مادگے؟ مادگے موشے بزے۔ تو دی آپی ادا ریتکا۔ آپی ریتکا، میم نکا۔ میم نکا۔ مجھے قاسم کرا پسے ہستیں جست کنے بچ چکا۔ قاسم آئی دی ایش مرچی کمو زر زیادہ دیے۔ ہاں؟ او ہمشی بریں۔ میں تی واسطہ بچی بیستی سی ہے۔ شر، شر۔ او، برے، نیم کنے بلے، او۔ نیمش کنے، او، جا۔ برے قاسم کرا برے۔ بور، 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 بور۔ آمین۔ زنڈ بو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاڈ وشے؟ خیر ہیں، قاسم الحمدللہ۔ ٹھیک ہے؟ شکر ہیں۔ نے خیر وشے؟ الحمدللہ۔ شرے پسے ترا گزرتا۔ پس ہو، ہمیشہ عیدی منی۔ دنتان ما ہمیشہ عیدی بھائی نکنے۔ بھائی، ایشی کہ ما ایشی ریٹ کتا 20,000۔ 20,000، ہاں؟ 20,000 کتا ما۔ شر تو پتہ باندا دگری زیر ایشی مارا دیا ما 20 زوریں۔ ما شما براتیں مردمیں۔ او، شریں پس کوئی چو۔ دی 20,000۔ بلوچ پہ زبان۔ پس، پسے یا اس کی پگ گے۔ ما ترشے دل و لاپی بدا تئی گنشی ہے۔ پس، پسے۔ بلے دل و لاپی بے حال نہ بے۔ ہاں، بس شر۔ تئی گا، دل و لاپی تئی گا۔ شر، شر۔ بوجھ آ چاچ بوجھ، بوجھ۔ کہ تئی گما کم کچو راما ترے نا۔ راما نا سک دیر منی شر۔ بادی بھی تئی گے۔ بادی بھی تئی گے، بیا، بیا۔ بنے دلپول۔ بنے۔ بیا، نے، بیا کر لینے تے کم ہو۔ بیا۔ یا منٹے، یا منٹے۔ ہاں۔ اشیا من تو برگاں اودا۔ ہاں۔ آیو مادگے لوٹتا۔ ہاں۔ یہ نارے۔ نارے گڑا چی نارے کمو جالک، جالک تر گنے پوچے بندے نے ماوشے شیری پسے۔ پچو شے؟ ہاں، بندے۔ ہاں، نگین دری۔ جلدی بندے، جلدی۔ آشی مثال موشی جالگیں ہو، ہاں۔ جالگیں شیری پسے چما کمزوری چہ نچارتی بیا۔ بیا، جلدی، بیا، بیا۔ گائیں یالا پس۔ ناکو۔ ہاں۔ کہ پسے مارتا۔ اشے۔ ہو۔ پٹکے نے بلے۔ یہ بنگالی، بنگالی۔ ہاں، ما گندا من پیرکا استا بنگالی پس شیری با۔ ہاں، شیرا انچو پور رہے، ماشاءاللہ۔ شیرے، شیر۔ شر، شر، بس شر۔ زوریں گندے؟ او شر جالگیں نے، شر، شر۔ جالگیں ہو۔ شر، شر۔ برے بند تی ہو۔ برے اودے بند، بند۔ بند تی اللہ شما ثوابی بیدے چچ کا دو شما؟ آمین۔ چیا چنے یا ما 45,000۔ ہاں۔ بلے ما اینگو آنگو پدا 2500 آئی دا، 2500 من دا۔ ہاں۔ ما 45 پورا کتا تے زار 40 تا۔ ما چارے تو بیمار ہے نا، میں ناکوئے پدا۔ ہاں، گڑا ما پنچے نہ بدیاں شما؟ انا، انا پنچے نہ مدے، پرواہ ہاں، نہیں۔ شر، شر۔ شما بلے یک کارے بکنے۔ ہاں۔ بلے۔ بنندے ہاں۔ چائے ورے، گڑا برو وے۔ چا ماشا ناورے دلپول۔ چا ناکوئے گا ورے، منی سر کمو درداں دم برتا پس گران کتا چیچرا چائے ورے۔ چا وانی تیار بھی ٹیم بنا لگ ہاں، منی وہ بیگا چونو چائے موڑے۔ ہاں۔ یا پر کی ناکو مار چائے بنائینی دا۔ شما ادا بنندے درچکی سائے گا تک ما چائے اگرازا کایا۔ ما ہمیں دا نشتگیں گڑا۔ دودھ پتی کنے ہو، شر، شر۔ تو میں نہ کنے بلے لٹ لٹ بزیر گو، ہاں۔ بچہ مار لگن ندی آنے انگو چی ہو۔ تو انگو چی برو، چمپل کجا چمپل؟ جا بیا شا، شا۔ چانگو کہ مارا چائے وارے، ما پسا دوشاں چائے وارے نانے کہ بلی عادت کننت ایچو ڈبو کہ شیر ورگا چے۔ بلی پس شیر ورن دم پارے۔ عادت، جالگیں، جالگیں بوجا کمو، ہاں۔ جالگ دیر کو۔ اے، این نرے نے۔ شما منا رد دا۔ ہاں، کلام شمارا بجنات۔ ڈائریکٹ وتی گداں کشاں۔ ہاں، وتی گداں کشاں۔ جوڑے چوٹ بھی من زیرم گوں، ہاں۔ ہاں، گڑا۔ ہاں۔ اللہ، چیزی آنو وا۔ چیزی آنو، اے کور شومی جنگا، تمہارا جنگا ہاں، چیا؟ کچھ ہماری جنے۔ اے پسے شما تا شیریں پسے؟ ہاں؟ مانے چائے واسطہ شم سر درد چائے ورا۔ چائے ورا۔ تو۔ خوشیں بے ایمانیں مردم 40,000 کلدار داتا، نرینے آورتگے جالگے کتا۔ ادا گوشگایاں کہ 5000 مہ پہ کتا۔ شما نامے رے کائے پدا شما اخباراں فیس بک کا دایاں۔ ہاں، کجا روے شما؟